ولا 11، 8 ملايين و400 ساعة شعراء. اللي هذا يعمل لك عشيت هكايا cartable هنا، اش تخدم؟ شاعر ولا rappeur؟ نعمل لك غنايه ب 6 اشهر رابا. ترى شوية راب ترى. هو قال لي، انا قلت له انا مشيت، هو جاني. قالت لي يومي تمشي لفرنسا، قلت لها نمشي لطاليا. قالت لي ما نرضاش عليك، برا جيب السكر، جيب توابع. قلت لها ثم مرحي، قالت لي ما تجيبش مرحي. قلت لها نجيب هريسه، قالت لي جيب زيتون، قلت لها زيتون ما ثماش. قالت لي شوف، مشيت لفرنسا حرقت، بعد ما حرقوني هاني رجعت. ايه وطربوشه مقلوبة وشورته. اش تاخذ؟ rappeur. 6 اشهر نعمل لك غنايه ما توفاش. تحب نزيدك؟ تحية لكل rappeur وكل الشعراء. اعطينا حبيبتي تنضغ شنقاما. حبيبتي، حبيبتي، حبيبتي تمضغ شينجوما، فكم تمنيت أن أكون الممضوغ مكان الشينجوما. قرد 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 أزرق يتلفن لمراهقة عذراء. دجاجة دجاجة، أين السرديك؟ جاءت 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 حبيبتي في طنبك المصروف. لا أكزاجر، لا أكزاجر، بالسوري، لا أكزاجر إذا قلت أن حياتي جاءت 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 حبيبتي من تحت الباب. إنها فاتورة الضوء. حلل وناقش. تحية كبيرة لطفي بندقة، نشكرك برشا. يعيشك. فقط العدد الاول نتاع جريدة احوال وقتاش باش يكون في الاسواق؟ بعد 3 اسابيع ان شاء الله، تخرج بنهار الجمعة ان شاء الله. معناها نصلي الجمعة حاضر ونقراوها. بارك الله فيك. يظهر باش تخرج قبل ما يصير تحويل الوزاري. مرحبا بك لطفي بندقه، تحية كبيره، شكرا لك.